چار بندیے سے کہ نا فرمانہ ہر قوم سمودے کہ نا فرمانہ ہر قوم سمودے کرے ٹکر مثل گوری چسینا نیم کپیز غلطی بے خبر اف بینک پاڈوش کے ام مورین کسینا. چار بندی نات سے محمد مصطفیٰ زیبا خدا نا لا ڈلا زیبا محمد مصطفیٰ زیبا خدا نا لا ڈلا زیبا صفت قرآن کرے یاسین طٰہٰ والضحیٰ زیبا خدا تینا خدائیے کرے ظاہر ہر کن بس وہ احمد مجتبیٰ زیبا حبیب کبریا زیبا. ان چار بندیہ سے نشارٹ ای شغان جلاٹ گوانا کوچنا خلخل نشارٹ ای شغان جلاٹ گوانا کوچنا خلخل مچٹ خیالے تخس سنگت کہ اس تسمس سنے تل تل شپادا نتی تونے برزیا چلتن نہ پٹانٹ شپادا نتی تونے برزیا چلتن نہ پٹانٹ گوائے کیر ترنا مش گواہ بولان نا لکانوٹ کی نی چھڑانوس ای مخانوٹ پے نسٹ نا خنتکی نی چھڑانوس ای مخانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ پے نسٹ نا خنتکی ٹاک دے گربا مٹی نیم کنے پارے سنک ٹاک دے گربا مٹی نیم کنے پارے سنک سر خلصائی انانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ پے نسٹ نا خنتکی. نے عزیز سیالاتی تو ٹکا سینا اللہ قدر نے عزیز سیالاتی تو ٹکا سینا اللہ قدر ای تو نے استاد خانوٹ پے نسٹ نا خنتکی دوشنا ہم زہر ناوڑ کاوڑس شولا سنی دوشنا ہم زہر ناوڑ کاوڑس شولا سنی غصہ میسوس شیف فرانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ. منتور جی دوشنام زیر ناوڑ کاوڑس شولا سنی غصہ میسوس شیف فرانوٹ پے نسٹ نا خنتکی استچی خاخر لگا کے بانا باٹغ مخاٹ استچی خاخر لگا کے بانا باٹغ مخاٹ کاوڑا جوڑتی جلانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ پے نسٹ نا خنتکی. انہوں نے لکھا کہ وارہ اللہ نے تو جھٹس ای تو مجبور سٹ وارہ اللہ نے تو جھٹس ای تو مجبور سٹ چکیٹ تینے نسانوٹ پے نسٹ نا خنتکی. انہوں نے لکھا کہ کاش بچے سٹ دا عشقہ سیر تو غم خواہ چاٹی کاش بچے سٹ دا عشقہ سیر تو غم خواہ چاٹی لرزی سا پھتر چھڑانوٹ. انہوں نے لکھا کہ کن توڑ دے خوڑ تھوڑا سا نی تینا روپئی کیم کن توڑ دے خوڑ تھوڑا سا نی تینا روپئی کیم نے تو ایم مر رانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ پے نسٹ نا خنتکی. مکترز دا ایاز طاہر جوانی ہم خدا نہ رحمتس دا ایاز طاہر جوانی ہم خدا نہ رحمتس دادی زندہ ہوشانوٹ پے نسٹ نا خنتکی نا خرینی تے سہانوٹ. باز